السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں اسلام آباد توں واپسی دا، تے نال نال تہاݙے نال سانجھی کروں راجدھانی دی کہاݨی۔ میݙے نال نال رہو، سفر ہی کریندے ڄلوں تے نال نال تہاکوں ݙسیندے وی ڄلوں کہ راجدھانی دیاں خبراں ہن کیا کیا۔ افسوسناک خبر جیڑھی کلہوکی سامݨے آئی ہے، او خبر پورے دنیا دے وچ نیشنل تے انٹرنیشنل میڈیا دی زینت ہے۔ خاص طور تے بلوچستان دے حوالے نال ہک عالمی نیوز بݨاوݨ وچ کامیاب تھئن۔ علیحدگی پسند، عسکریت پسند جیڑھے ہن۔ جعفر ایکسپریس کلہوکی کل تقریباً ݙوپہریں 1 وڄے دے نیڑے تیڑے اے واقعہ پیش آئے۔ اوندے بعد جیڑھا ہے آپریشن شروع تھیا، اطلاع اے آئی ہے کہ آپریشن شروع تھی ڳئے تے ایندے خلاف، عسکریت پسندیں دے خلاف ہݨ تک دی اطلاعات دے مطابق 190 دے قریب لوگیں کوں، لگ بھگ 200 لوگیں کوں بازیاب کراوݨ دا دعویٰ کیتا ڳئے۔ سرکاری ادارے دی طرفوں جیڑھے، حالی کنفرمیشن نہیں، سیکورٹی ذرائع نال اے خبراں ہن کہ اتنے لوگ جیڑھا ہے بازیاب کرا گھدے ڳئے ہن، جبکہ عسکریت پسندیں کل اے آکھ ݙتا ہا جو انہاں نے خواتین، ٻالیں تے بزرگیں کوں خود ہی ونڄݨ دا آکھ ݙتا، اے آکھ ݙتا کہ او ونڄ سڳدن۔ اڄ عالمی میڈیا تے خبراں زیادہ آندیاں پئن۔ بی بی سی دی خبر اے ہے جو ہک پولیس اہلکار جیڑھا اوں ٹرین دے اتے، ریلوے پولیس اہلکار ہا، او ٹرین دی سیکورٹی تے مامور ہا، اوندے حوالے نال خبر ݙتی ہے بی بی سی نے کہ او بندہ جیڑھا ہے رات دے اندھارے دے وچ اتھوں فرار تھیوݨ وچ کامیاب تھئے تے انہیں جیڑھا ہے فرار تھیوݨ توں پہلے کل جیڑھا حملہ تھئے، حملہ اوں آکھے بھئی سب توں پہلے ہک دھماکہ تھئے، اوندے بعد جیڑھا ہے فائرنگ تے راکٹ لانچر دے دھماکے تھیوݨ شروع تھی ڳئے۔ تاں اساں سمجھ گھدے کہ کم پئے ڳئے۔ اوندا آکھݨ اے ہا کہ ایں صورتحال دے وچ انہاں دے کولوں جیڑھیاں رائفلاں ہن سرکاری، G3 rifle ہے، اوندے کولوں 60 دے قریب راؤنڈ ہن تے انہیں ہک ہک کر کے راؤنڈ جیڑھا ہے او مریندا رہ ڳئے، کوشش کریندا رہ ڳئے کہ دہشت گرد جیڑھے ہن او ٹرین دے نیڑے نہ آون، لیکن ساݙے کولوں اساں ٹوٹل ست اہلکار جیڑھا ہے، پنج پولیس اہلکار تے ݙو ایف سی اہلکار، ٹوٹل ست اہلکار جیڑھا ہے جعفر ایکسپریس دی سیکورٹی تے ہاسے تے 1.5 گھنٹے تک ساݙے کولوں جیڑھا راؤنڈ ہن او وی مک ڳئے ہن۔ اوندے بعد انہاں دا آکھݨ اے ہا کہ ول اساں ظاہر ہے رحم و کرم تے آ ڳئے ہیں۔ دہشت گردیں دے تے او پئے ہن، انہاں نے آ کے لوگیں کوں چیک کرݨ شروع کر ݙتے، لوگیں کنے پچھدے رہ ڳئے ہن بھئی پنجابی انج کر ݙتے نے، سندھی انج کر ݙتے نے، سرائیکی انج کر ݙتے نے، بلوچیں کوں انج کر ݙتے نے، ٹولیاں بݨا ݙتے نے۔ ایں دوران او فائرنگ وی کریندے رہ ڳئے ہن تے او مریندے وی رہ ڳئے ہن۔ لوگاں نے اندھارے دے وچ فرار تھیوݨ دی کوشش کیتی ہے، بھڄݨ دی کوشش کیتی ہے اتھوں اپݨی جان بچا کے، تے انہاں کوں وی انہاں نے برسٹ مارین تے کئی ہلاکتاں تھی ڳئین۔ ٹوٹل کتنا ہلاکتاں ہن، کتنا نہیں، فی الحال کوئی ڈیٹیل جیڑھی ہے ایں حوالے نال نہ سرکاری سطح تے جاری تھئی ہے تے نہ ہی آزاد ذرائع کوئی تصدیق کر پئے سڳدن کہ اتھاں ایکچوئل صورتحال ہے کیا۔ مسئلہ اتھاں اے ہے کہ سیکورٹی، آخری اطلاعات آوݨ تک آپریشن جاری ہے۔ ایس ایس جی دے کمانڈوز وی پہنچ چکن تے نال نال اے وی خبراں آئن کہ ݙینہہ کوں طبی عملہ تے نال کجھ تابوت وی کوئٹہ ریلوے اسٹیشن توں روانہ کیتے ڳئے ہن بولان دی طرف۔ اے ہن خبراں۔ تے نال نال پاکستان دے جیڑھے حکام ہن، انہاں دی طرفوں بدستور مذمت دا سلسلہ جاری ہے۔ کلوکیاں مذمتاں آ ڳیاں صدر مملکت دی طرفوں، باقی وزرائے اعلیٰ دی طرفوں، گورنر دی طرفوں۔ تے اڄ کجھ دیر پہلے سابق وزیر اعظم نواز شریف وی بلوچستان حملے دی مذمت کر ݙتی ہے۔ ایں توں علاوہ قومی اسمبلی دا اجلاس وی ہا، اوندے وچ وی اپوزیشن لیڈر ایں معاملے تے ڳالھ کرݨ دی کوشش کیتی ہے۔ انہاں نے آکھیا کہ بھئی اے کیا تھیندا پئے، اے ݙیکھݨ دی ضرورت ہے۔ پاکستان تحریک انصاف دے اراکین قومی اسمبلی صحافیاں نال گفتگو وچ ایں واقعے دی بھرپور مذمت کیتی ہے۔ تے باقی وی سطح تے صرف مذمت آندی پئی ہے۔ صورتحال ہے کیا؟ کیا آن گراؤنڈ سچویشن ہے، اوندے بارے وچ فی الحال مصدقہ اطلاعات کہیں کنے کائنی۔ میڈیا رپورٹس ہن، انٹرنیشنل میڈیا، بھارتی میڈیا تاں باقاعدہ ایں معاملے دے اتے پروپیگنڈا کریندا پئے، ہک مہم چلائی ہوئی ہے۔ انہاں نے کل کوئی ویڈیوز وی نشر کیتے ہن۔ اڄ ہک ویڈیو وی ایں حوالے نال آئی ہے، بلوچ عسکریت پسندیں دی طرفوں آئی ہے حملے دی ویڈیو، کہ اتھاں پہلے راکٹ لانچر دا ہک دھماکہ تھئے تے اوندے بعد ٹرین رکدی ہے، تے ول بعد دے وچ ٹولیاں دے وچ ٹرین توں ٻاہر لوگیں کوں ایویں دور توں ݙٹھا ونڄ سڳدے۔ اے ساری صورتحال، اے ساری کہانی جیڑھا ہے، اے حالی تک واضح نہیں تھئی۔ آپریشن تاحال جاری ہے۔ سیکورٹی ذرائع دے مطابق خودکش بمبار جیڑھا ہن، او موجود ہن مسافراں دے نال، جیڑھے انہاں نے اتھاں یرغمال بݨائے ہوئے ہن۔ ایں ڳالھوں انتہائی احتیاط نال اے کم کیتا ویندا پئے تاکہ معصوم انسانی جانیں دا ضیاع نہ تھیوے۔ باقی چین دی طرفوں وی واقعے دی بھرپور مذمت کیتی ڳئی ہے تے اڄ بلوچستان اسمبلی دے وچ وی ایں معاملے تے ڳالھ مہاڑ تھئی ہے۔ وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی جیڑھا ہے اڄ خطاب کیتے جو آکھے جو ہک انچ وی دہشت گردیں کوں نہ ݙیسوں، اساں اپݨے صوبے اچوں، اپݨے ملک اچوں ایں دہشت گردی کوں ختم کر کے راہسوں۔ اے ہن ساریاں ڳالھیں راجدھانی دے وچ۔ باقی کوئی وݙی خبر کائنی، وݙی کوئی ہوسی تاں او وی تہاݙے نال سانجھی کریسوں۔ جعفر ایکسپریس دا جیڑھا آپریشن مکمل تھیسی، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ اڄ اینجھے ویلے تک راجدھانی دی کہانی وچوں ایہو کجھ۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ ویندے ویندے ارداس ایہو کریساں کہ میݙے ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کر چھوڑائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر کرائے، میݙے چینل کوں سبسکرائب کر چھوڑائے۔ تے نال نال ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے وی تساں ایں ولاگ کوں لازمی شیئر کر چھوڑائے تاکہ بروقت تہاکوں صورتحال توں آگاہی ملدی رہوے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں کل سویرے تک اجازتاں ݙیسو۔ رب سوہݨے دے حوالے۔